السلام علیکم دوستو، تسی ویکھدے پیو اپنا دیس پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل۔ سب تو پہلے اپنے چینل نوں کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن دباؤ کہ میری ہر آن والی نوی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو اج تہاڈے واسطے ایک سہیوال دے وچ کراس گاں دی ویڈیو لے کے حاضر ہویا۔ ماشاء اللہ گاں بڑی خوبصورت ہے، آوانا شوانا وی گاں کول چنگا ہے۔ صبح 7:30 تے تقریباً 5 منٹاں دا ٹائم ہے اور میں تہاڈا ویر ندیم کھرل حاضر ہویا۔ میں اس گاں دی چوائی وی پاواں گا۔ مالک دا کہنا ہے کہ گرم دودھ جڑا ہے اہدے کول 22 لیٹر ہے اور ٹھنڈا دودھ جڑا ہے وہ تقریباً جڑا 18 تو 19 کلو ہے۔ یہ جناب دو ٹائم دی چوائی دی گل کر رہے ہیں۔ گاں سوئی ہوئی تقریباً 20-22 دن دی، مہینے دی لا لو، مہینہ یا 20-22 دن کا بچہ ہے۔ پیچھے دودھ چنگا چھڈیا ہوا ہے تو ماشاء اللہ چنگا تگڑا چورستا نہیں مگر بچہ ہے۔ تو جناب سب تو پہلے میرا کیمرہ مین گاں دکھائے گا، پھر اس بعد چوائی بھی پیچھے بکھاواں گے کی حساب کتاب۔ اے گاں جی، اے آسٹریلیا دے وچ کراس ہے۔ اس گاں دا تیسرا سوا ہے یا چوتھا سوا ہے، پنجواں لا لو، تہاڈے سمجھن دی گل ہے۔ مالک نوں پوچھ لاں گے کہ اینا کی حساب کتاب ہے اور جناب اندے کول کنا دودھ ہے۔ مالک تو کہندا ہے تیجا جی آیا، میں بھی کہنا جی تیجا ہے۔ تہاڈا اپنا حساب کتاب ہے، تسی کس طریقے نال اندا اندی لوکیشن لینی ہے، کی کرنا کی نہیں کرنا، اے جناب سارا کچھ میری کیمرے دی نظر اور میرا کیمرہ مین تہانوں تسلی نال ایک ایک چیز دکھائے گا اور تہانوں فائنلی انشاءاللہ مزہ آئے گا جانور ویکھ کے۔ تے اسی جناب انشاءاللہ یہی کوشش کرتے ہیں ہمیشہ کہ معیاری اور بہترین جانور لے کے آئیے اور تہاڈے واسطے کوشش ہمیشہ یہی ہوندی ہے۔ لیکن وہ برعکس یہ ہوندا کہ جناب کو چچراں گاواں مجھاں نہیں لے تے آندے کہ بندے آکھن یار ندیم دی مجھاں گاواں نال کمپیریزن کر لئیے اسی کہ ندیم دیاں مجھاں گاواں جناب بڑیاں مہنگیاں ہوندیاں نے تے ساڈیاں سستیاں نے، تے بھاویں تھن جڑے نے او جناب ملگدہ چوک لنگ جاندے ہون۔ تے اے جا جانور زندگی کدے پانا نہیں، یا کوئی نہ لو، نصیب تہاڈا وا تے مالکاں دا وا، لیکن چیزاں دی ہمیشہ کوشش ہوندی ہے۔ اور کہ دکھاؤ بہترین تے خوبصورت میں لے کے پاواں، ساڑ نہیں پھوکنا، ساڑ پھوکیا نہیں کدے، اور اللہ دی رحمت ہے اللہ تعالیٰ بغیر ساڑ تو لئی پھردا ہے، تے جدوں پھوکاں گے شاید لگ کے پتہ جائے گا۔ تے اے باقی جڑے نظام نے اے میرے کیمرے دی نظر نے، الحمدللہ کوشش یہی ہوندی ہے کہ بہترین اور خوبصورت ترین جانور لے کے تہاڈے واسطے حاضر ہوئیے اور انشاءاللہ لے کے ہی حاضر ہوندے رہواں گے۔ یہ تہاڈے نال وعدہ وا اور انشاءاللہ وعدہ جڑا ہے انشاءاللہ اسی وفا ضرور کراں گا۔ گاں بھجن نہیں دینی، یہ سارا کچھ میرا کیمرہ مین دکھا رہا ہے۔ عمر یاد ہے گاں بھی نہیں پیندی، کی کرنا ساری عمر سے، گاں کو ماشاء اللہ جی لیوے والے تھبے نے جی کہن کون گل ہور کوئی نہیں ہے۔ اگلے پاس کیمرہ مین سے بکھاؤ نا ذرا، تھی بھی کوئی نک کر لیا کرو۔ لیوے دے تھبے جی، میرا کیمرہ مین تہن دوڑا کڑا کے بخا رہا جناب اپنی بہترین نگاہ نہ چھڑ دیو جی سارا کچھ، بس بڑا بہت کچھ بخا چوائی لیاؤ جی، بچہ چھڈو تے چوائی لاؤ جناب اس گاں دی اور پتہ لگ جائے کہ سپ سونا اندے جی کنے۔ جلدی چو دیا جائے کہ ویڈیو لمبی نہ ہو جائے۔ ڈر گئی ہے گاں، ہور کچھ بھی نہیں کیتا۔ تے ایتھے مل کر لو بھائی جان، تسی آ کے تھوڑی دیر پسما لیندے جناب۔ اچھا لے آؤ جی کیمرہ مین صاحب جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایڈی بھائی کی حال ہے؟ ٹھیک ہے بھائی، سویرے سویرے سلام ہو گیا تینوں، سنا طبیعت صحت؟ ہاں جی ٹھیک ہے۔ ایک دم مجھ مگاں پلے آئی دی ہے تے بندے کہندے یار تسی پتہ نہیں سیپی دی ہو، میں کہا میں اندے نال سیپی دی ہاں بھائی۔ اچھا گل یہ ایڈی بھائی کہ جڑی گاں وکھائی ہے نا، یہ کی حساب کتاب ہے؟ تم اپنی منہ زبانی ساری گل دس۔ 18 لیٹر ہے ٹھنڈا دودھ، اچھا جڑا گرم دودھ ہے تقریباً 22 کلو۔ 22 کلو مطلب جگ والا؟ ہاں جی جگ والا، پکی گل ہے؟ پکی گل جی۔ نہ چوائی کی تو پھر دو ٹائم چوائی کر لو، دو ٹائم چ تین ٹائم کر لیں، کوئی ایشو نہیں۔ چار ٹائم محبت پیار والا مول دسو؟ 1,90,000۔ 1,90,000 چاہت ہوئے گی، محبت ہوئے گی؟ او اگے بھی ہوندی ہے، ہن بھی کراواں گے۔ لو جی لائیو چوائی دکھانے ہیں، بندہ مجھ کانپ سما رہا ہے، تسی ویکھو تے اسی انہی دیر نوں اکھ لا لینے ہیں، جدو اکھ لگ گئی تے انشاءاللہ جڑا ہے معاملہ سدھے ہو جان گے۔ اے ساڈے سامنے ایک ایک چیز جڑی ہے، میرا کیمرہ مین جناب اپنی بہترین نگاہ نال تہانوں وکھا رہا ہے۔ اے پیچھے بچہ ہے جی، اے 20 دنوں دی سوئی ہے، اے مہینے دی سوئی ہے، اے 4 مہینے دی سوئی ہے جی، ہاں جی اے مہینے دے 28-29 دنوں دا بچہ ہے جی۔ اسی مالک کہہ رہے ہیں اور آپ ہی من گیا جی، مہینہ نہیں تو انہوں نے سوٹے نہ منانا پہلا۔ اے جناب سارا کچھ تہاڈے سامنے اور لائیو چوائی، اے بالٹی ویلی وکھا لا بھراوا، ایک بندے دے وچ پانی سی پہلے، اے وکھا لا منہ دی، بندے نوں کوئی نہیں بندہ کہہ سکدا کی لکھی جاندے نے، اے نہیں آندے کہ بے لوگ سویرے سویرے جا کے دھوتے مگر بندے گھر گیا کھڑا تے اسی نوں کی آکھنا۔ ٹھیک چوائی اے تے خیر چلا گیا جی، اپنی جان گان کرنا نہیں خود گل ہے جڑا مندے، اے نواں ڈائیلاگ اپ چوائی نہیں ہو رہا، چوائی بہترین ہے جی۔
اور سارا کچھ لائیو چوائی میرا کیمرہ مین تو دکھا رہا ہے، 1,90,000 روپیہ مولا محبت پیار چ ہو جائے گا۔ گاں دے کول دودھ جڑا جی اللہ دی رحمت دے نال 18 کلو گرم دودھ ٹھنڈا دودھ جی، تے گرم دودھ جڑا ہے ان شاء اللہ 22 تو 23 کلو 21 کلو پکا دودھ جی۔ جناب بہترین چیزاں واسطے ہمیشہ کوشش کردے لے کے آئیے، باقی اللہ تعالیٰ دا رسول جاندا ہے کہ اسی کسے نال مقابلہ ساڈا کوئی نہیں ہے، پر اسی کوشش یہ کرنے کہ چنگا جانور ہوئے گا، لوگ سانو ویکھن گے، لوگ سانو آکھن گے، تے باقی طرح نہیں اسی کردے ماننا۔ ایڈی ایک گل ہے کیمرے کے کیتی جائے بیٹھا کہ یہ بندے کہتے ہیں یہ تھی ڈکا لا دے، یہ گل امانی قرآنی کر بھائی اتنے صبح کا ٹائم، چلو پچھلے ٹائم کا چلو ٹائم نہ چلی، شامی 6:15 کی چوائی کی ہوئی ہے۔ اچھا ہاں جی، شام کو پھر آن کے چولا، صبح پھر چوائی کر لا۔ لائیو چوائی اپنا دیس پنجاب ٹی وی جناب اسن دکھا رہے ہیں، سرے سرے مشینہ چلا رہے ہیں۔ بچھڑا وہ اس ادا سے کہ رت ہی بدل گئی، ایک استاد سارے چینلوں نو ویران کر گیا، میرا استاد جڑا جی وہ اللہ تعالیٰ انہوں دی زندگی دراز کرے، بڑے اچھے انسان نے، تے جنت نہیں نصیب کرانی، میرا استاد ہے یار ہی نہ کرو، تے زندہ نے اللہ تعالیٰ زندگی دراز کرے۔ جناب ارشد علی ٹی وی صاحب اللہ تعالیٰ انہوں کی زندگی چ ہزاراں رحمتاں تے برکتاں عطا فرمائے، بڑے اچھے انسان نے، تے کیونکہ جدوں دے وچھڑے نے تے ادوں دے دوبارہ جفی نہیں پائے گی، بڑے دن نہیں ہو گئے نے ملے نہیں ہے گئے ہیں، ماشاء اللہ زندگی دراز کرے تے پھر دے اندر کدے کدے درشن ہو جاندے نے، بوتل بوتل پلا لی دی خدمت دا موقع دیندے آ۔ شہر دا متن جڑا سی ہور سی تے لیکن اسے بدل تھوڑا دیتا، شعر اصل جڑا سر وہ ہے کہ بچھڑا کچھ ادا سے ایک رت ہی بدل گئی، ایک شخص سارے شہر کو ویران کر گیا، تو یہ اصل شعر ہے، میں صرف استاد پاتا وچ برتن لیا، دوسرا لیا وی گڑوی جی لیا رو بھائی نے دیم اونا ہی گاڑی چ دودھ اونا ہی پچھاڑی دودھ، اللہ پاک تیرا بھلا کرے بچہ، مولا خوش رکھے۔ اسی ہمیشہ یہ کوشش کرنے ہیں کہ بہترین اور ایمانداری نال اپنی بہترین طریقے نال جڑی ویڈیو ہے تہاڈے واسطے پیش کریے، اور کسی قسم کا کوئی وعدہ گاٹا نہ او ہاں اندے چ پانی نہ ہوے کدی ادھر بخائیں اینی بخا لی اینو او ویلا ویرا او وچ چن نہیں گئی اندا، اے بالٹی بھری گئی جی، یہ بالٹی 6 کلو دی ہے 7 کلو دی ہے 7 کلو دی ہے جی، اے جناب آ جڑا کچھ بھی سامنے ہے جی، بندے کہندے یہ بے ایمان والی بالٹی ہے بیپاریاں والی، اے 3 کلو والی بالٹی ہوندی تے 7 کلو بنا دیندے نے، گڈی مار لیو جی ادھے بھی ماری ہے تسی استاد نے ماری سی گئی ارشد نے یہ جگ میں نے بالٹی نو گڈوی جو آ وی گاں بہترین ہے جی ماشاءاللہ، دو تھان چاہیے تو بچے دو تھان بھی کھڑا ہو گئی دو تھنا دھد ایسے جی بالٹی دیتے آیا جی کوئی لپ
ਐਡੀ ਤਾਂ ਮੈਂ ਚਾਰ ਟਾਈਮ ਚੁਆਈ ਕਰਾ ਕੇ ਥੱਲੀ ਕਰਾ ਲਈ ਚਾਰ ਟਾਈਮ ਜੀ ਚਾਰ ਟਾਈਮ ਵੀ ਕਰੋ ਇਹ ਕਿਹੜਾ ਗੱਬਨ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਤੇਰੇ ਨੇ ਵੀ ਮੈਲਾ ਸਿੱਟਣਾ ਗਾ ਦੁੱਧ ਤੇ ਪੂਰੀ ਆਈ ਹੋਈ ਆ ਅਏ ਹੁਣ ਇਹਨਾਂ ਵੰਡਾ ਪਾਣ ਕੇ ਗਾਂ ਕਾ ਨਿਕਲਦੀ ਹੈ ਉਹਨੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਹਤਾਂ ਇਹਨੇ ਪੰਜਾਂ ਦਿਨਾਂ ਨੂੰ ਸੱਤਾਂ ਦਿਨਾਂ ਨੂੰ ਰੋਜ਼ਾਨਾ ਰੋਜ਼ਾਨਾ ਹੋ ਜਾਣਾ ਇਹਨੇ ਔਰ ਰੋਜ਼ਾਨਾ ਰੋਜ਼ਾਨਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵੱਧ ਰਹੀ ਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੇਲਾ ਪਾਲ ਜਿੰਨੀ ਕੁ ਹੈਗੀ ਆ ਉਹਨਾਂ ਕੋਲ ਉਹਦੀ ਵੀ ਦਿੰਦੀ ਪਈ ਆ ਹੈ ਵੀ ਵੀਰੇ ਔਰ ਪਿੱਛੇ ਬੱਚਾ ਵੀ ਆਲਾ ਕਿਸਮ ਦਾ ਆਇਆ ਚਲੋ ਸਾਨੀ ਬੱਚਾ ਲੱਤਾਂ ਮਾਰਦਾ ਉਹਨੇ ਨਿਕਾ ਜਾਏ ਉਹ ਚੰਗਾ ਛੱਡੀ ਜਾਣਾ ਮਾਰ ਗਿਆ ਚਿੱਟਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਜੀ ਆਰਾਮ ਨੇ ਪਹਿਲੇ ਦੇਖੇ ਐਡੀ ਚੋ ਯਾਰ ਡਰੀ ਹੈ ਨਾ ਕੀ ਗੱਲ ਹੋ ਗਈ ਲਾਈਕ ਅੱਲਾ ਦੀ ਬੜੀ ਰਹਿਮਤ ਆ ਜਿੰਨੇ ਵੀ ਦੋਸਤ ਕਰਦੇ ਨੇ ਪਰ ਲਾਈਕ ਹੀ ਕਰਦੇ ਉਸ ਮੈਂ ਉੱਤੇ ਦਾਨੀ ਕਰੀ ਮੈਂ ਉੱਤੇ ਦਾਨੀ ਕਰੀ ਬੱਚੇ ਛੱਡ ਦੀ ਆ ਛੱਡੋ ਜੀ ਛੱਡੋ ਬਾਅਦ ਚ ਵਖਾਣੀ ਵੀ ਆ ਨੁਚੜੀ ਵੀ ਆ ਕਈ ਨੁਚੜੀ ਹੋਵੇ ਗੋਸ਼ਤ ਲਈ ਫਿਰ ਮੈਂ ਕਿਹਾ ਐਂ ਹੋ ਜਾਵੇ ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਗਿਆ ਬੱਚੇ ਨੂੰ ਚੰਗਾ ਛੱਡੋਗੇ ਤਾਂ ਬੱਚਾ ਤਕੜਾ ਹੋਵੇਗਾ ਬੱਚੇ ਨੂੰ ਅਸੀਂ ਤਾਂ ਦੋ ਪਰਲੇ ਚੋਈਦੇ ਆ ਦੋ ਆਰਲੇ ਅੱਧੇ ਚੋਈਦੇ ਆ ਕਿੰਨੀ ਸਰ ਦੁੱਧ ਤੇ ਸਾਵੇਂ 14 ਕਿਲੋ ਹੋ ਗਿਆ ਯਾਰ ਤੈਨੂੰ ਦੱਸਿਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪਿਛਲੇ ਪਾਸੇ ਵਿਖਾਓ ਜੀ ਨੁਚੜ ਗਈ ਜਨਾਬ ਨੁਚੜ ਗਈ ਪਿਛਲੇ ਪਾਸੇ ਇਸ ਪਾਸੇ ਦੁੱਧ ਆ ਇਸ ਪਾਸੇ ਨੁਚੜ ਗਈ ਸਾਰੀ ਇਸ ਸਾਰਾ ਚੋਲ ਆ ਵਾ ਉਸ ਪਾਸੇ ਦੁੱਧ ਹੈਗਾ ਚੈੱਕ ਕਰ ਲਓ ਜਨਾਬ ਬਿਲਕੁਲ ਨੁਚੜ ਗਈ ਗਾਂ ਇਸ ਪਾਸੇ ਦੁੱਧ ਹੈਗਾ ਤੇ ਇਸ ਕਰਕੇ ਜਿਹੜਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਉਸ ਪਾਸੇ ਬਾਹਰ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰੀ ਅੱਜ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਤੁਹਾਨੂੰ ਬੇਹੱਦ ਪਸੰਦ ਆਏਗੀ ਆਪਣਾ ਬਹੁਤ ਸਾਰਾ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਜੇ ਮਿਲਾਂਗੇ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਨਾਲ ਅੱਲਾ ਨੀ ਕੇ ਬਾਅਦ